ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇرلىرىم. مەن مەككىدىكى ئىختىيارىي مۇخبىر. مەن زالىم خىتاي تاجاۋۇزچى ھاكىمىيىتىنىڭ ئۇيغۇر مىللىتىگە قىلىۋاتقان زۇلۇملىرىنى خەلقئاراغا ئاشكارىلاش ئۈچۈن گۇۋاھلىق بەرمەكچىمەن. مەن بۇلتۇر 10-ئايدا بۇ خۇسۇستا بىر تۇغقانلىرىمنىڭ خۇسۇسىدا ئانا ئۇيغۇرغا ۋىدېئولۇق بىر گۇۋاھلىق بەرگەن، ئۇلارنىڭ ۋىدېئولۇق رەسىملىرىنى ئېلىۋېتىپ، ئىسىملىرى بىلەن، كىملەر، نېمە ئەھۋالدا ئۇققان، ئېيتقان ئىدىم، گۇۋاھلىق بەرگەن ئىدىم. ئانا ئۇيغۇر بۇنى ئامېرىكا كونگرېسسىغىمۇ بىر يەرگە ئېلىۋېتىمەن. ئۇلار ئۇ يەردە، چوقۇم ئۇلارنىڭكى تۈرمىلەردە ياكى بولمىسا جازا لاگېرلىرىدا قاتتىق زۇلۇمغا ئۇچرىماسلىق ئۈچۈن پايدىسى بولىدۇ دېگەنتى. شۇ سەۋەبتىن مەن ئىككىنچى قېتىملىق يەنە بىر گۇۋاھلىقنى ھازىر بېرىمەن. مېنىڭ ئۇكام ئۈرۈمچى خۇاگۇڭچاڭدا ئىشلەيتتى، مىچۈەن خۇاگۇڭچاڭدا. بۇ يىل 61 ياشقا كىردى. بۇلتۇر 10-ئاينىڭ 7-كۈنى ئۆيدىن تۇتۇپ كەتكەن. نېمە سەۋەب بىلەن تۇتۇلغانلىقىنى بىلگىلى بولمايدۇ. ۋە جازا لاگېرلىرىغا كەتتىمۇ، تۈرمىگە كەتتىمۇ، ئۇنىمۇ بىلمەيمىز. ئەمما بىزنىڭ بۇ مەككىدىكى باشقا تۇغقانلىرىمىز ۋاسىتىسى بىلەن، مېنىڭ ھېچقانداق ئالاقەم يوق ئۇلار بىلەن ھازىر، ئۇلارنىڭ ئەھۋالىنى ھېچقايسىنى بىلمەيمەن. باشقا تۇغقانلىرىمنىڭ ۋاسىتىسى بىلەن بىلگەن ئەھۋالىمغا قارىغاندا، بۇ يىل 61 ياشقا كىرگەن ئۇكامنى بۇ يىل، بۇلتۇر 60 ياشتا قولغا ئالغاندا، بۇ يىل 15 يىل كېسىپتىمىش. بۇنىمۇ ئائىلىگە، ئائىلە ئەفرادلىرىغا، بالىلىرىغا، خوتۇنلىرىغا دېمەپتۇ. مىش-مىش كوچا پاراڭلىرىدىن، يەنە بەزى بىر ساقچى ئاغىنىلىرىنىڭ دېيىشىچە، سېنىڭ ئاكاڭنى 15 يىل كېسىۋەتتى دېگەنمىش. شۇ گەپ. باشقا بىر زادى كەستىمۇ، كەسمىدىمۇ، قەيەردە، ئۆلۈكمۇ، تىرىكمۇ بىلمەيمىز. ئەمما ئۇنىڭ ئوغلى بار، تۈركىيەدە 2 يىل تۇرغان. ئىبراھىم. ئۇ ئوغلىنىمۇ دادىسىدىن 10 كۈن كېيىن تۇتۇپ ئەكىرىپ كېتىپتۇ. ھازىرغىچە ئائىلىسى، ئانىلىرى، سىڭىللىرى ھەم بۇ ئوغلىنىڭ ئۆلۈپمۇ، تىرىكمۇ، جازا لاگېرلىرىدىمۇ ياكى بولمىسا تۈرمىگە كەستىمۇ، ھېچقانداق خەۋىرى يوق. ئۇنىڭدىن باشقا ھېچقانداق تۇغقانلىرىمنىڭ مەن خەۋىرىنى ئالالمىدىم. ھەتتا مېنىڭكى ساۋەن ناھىيە بازىرىدا يېقىن يىراق بولاپ 30-35 دانە تۇغقىنىمنى ئەكىرىپ كېتىپتىمىش جازا لاگېرلىرىغا، بەزىلىرىنى تۈرمىلەرگە كېسىپتىمىش. لېكىن ئۇلار كىم ئۇ، قايسىسى، قانداق قىلدى، خەۋىرىم يوق. بەس مۇشۇنداق مىش-مىش پاراڭلارنى تۇغقانلارنىڭ تۇغقانلىرى ۋاسىتىسى بىلەن ئاڭلىدىم. يەنى مېنىڭ خانىمىم 1984-يىلى 15 يېشىدا قەشقەردىن چىققان. خانىمنىڭ بەش ئاچىسى، ئۈچ ئاكىسى، ئۇلارنىڭ بالىلىرى، نەۋرىلىرى ھەممىسى قەشقەر شامال باغدا. 2 يىلدىن بېرى مېنىڭ خانىمىمنىڭمۇ ھېچقانداق تۇغقانلىرى بىلەن ئالاقىسى يوق. تۇتۇلدىمۇ، تۇتۇلمىدىمۇ، ئەركىنمۇ ياكى بولمىسا جازا لاگېرلىرىدىمۇ ياكى بولمىسا تۈرمىلەردىمۇ، ئۇنىڭدىنمۇ خەۋىرى يوق. مېنىڭكى، مەن مۇشۇ گەپلەرنى دېيىش ئارقىلىق خىتاينىڭكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ۋە جەنۋەدىكى باشقا يىغىنلاردا بىزدە جازا لاگېرى يوق، بىز تەربىيەلەۋاتىمىز دېگەندەك، بىر خىتايدەك بىر ھاكىمىيەت ئۆزلىرىنى دۇنيادا بىر نەرسە چالىدىغان ھاكىمىيەتكە يارىشىدىغان، باشقا ھېچقانداق دۇنيادا ھېچبىر ھاكىمىيەتكە ياراشمايدىغان يالغانچى، يەنى زالىم، قانخور، يەر يۈزىدە بۇنداق بىر ھاكىمىيەت بىزنىڭ يۇرتىمىزدا ۋە باشقا يۇرتلاردىمۇ يوق. بىز ئۇيغۇر مىللىتىنى مەقسىتى، ئۇيغۇر مىللىتىنى ھەر خىل ئۇسۇللار بىلەن يوق قىلىپ، بۇ دۇنيادىن ئۆلتۈرۈپ تۈگىتىۋەتمەكچى، قالغانلىرىمىزنى ساراڭ، كېسەل قىلىپ تۈگىتىۋەتمەكچى، يا بەك ئاز بىر قىسىملىرىمىزنى خىتايلاشتۇرۇۋەتمەكچى. تامامەن بىزنىڭ دىنىمىزنى دەپسەندە قىلىپ، دىنىي ئەخلاقلىرىمىزنى ھېچ قويمىدى. ھالبۇكى، بىزنىڭ دىنىمىز، دىنىي ئەخلاقلىرىمىز يەر يۈزىدىكى 1 مىليارد 700 مىليون مۇسۇلماننىڭ دىنى ۋە دىنىي ئەخلاقلىرى. ھالبۇكى، دۇنيادىكى مۇسۇلمانلار بىزنىڭ قانداشلىرىمىز بولغان 300 مىليونغا يېقىن قانداشلىرىمىزدىن ھېچقانداق بىر بىزگە غەمخورلۇق، ھېسداشلىق كۆرمىدى. پەقەتلا بەزى ئىچىمىزدىكى ئەقلى يوقلار يامان كۆرىدىغان، بىز ئۇيغۇر مىللىتى يامان كۆرمەيدىغان غەربلىك دوستلىرىمىز، ئىنسان دۆلەتلەرنىڭ ۋەتەنداشلىرى ۋە دۆلەتلەر ۋە ھاكىمىيەتلىرى بىزگە غەمخورلۇق قىلىپ، بىزنىڭ بۇ دەردىمىزگە دەرمان بولۇۋاتىدۇ. ئاللا ئۇلاردىن رازى بولسۇن. ئىختىيارىي مۇخبىر، مەككە.